Twinkle, twinkle, little star, how I wonder what you are. Up above the ٻارو، مان توهان جي لاء اڄ هڪ خوشخبري کڻي آئي آهيان. توهان جي لاء نه پر سڀني ٻارن جي لاء جام خوشخبريء جي ڳالهه آ. ڪهڙي ڪهڙي خوشخبري آ؟ ٻڌايو نه ٽيچر ڪهڙي خوشخبري آ؟ جلدي ٻڌايو نه ٽيچر ڇا آهي؟ ٽيچر خوشخبري ڇا آهي؟ توهان ٻارن جي لاء خوشخبري آهي اهو آهي سنڌي سنگت ٻارن جي بيتن جي چٽاڀيٽي ڪري رهيا آهن. هاڻي توهان پڇندؤ بيت مطلب ڇا؟ بيت مطلب نرسري رائمس يعني پوئمس. انهن جي ڪامپيٽيشن آهي جنهن ۾ ٻارن جي عمر ٽئين کان اٺين سالي جي وچ ۾ هجي. اها ڪامپيٽيشن جيڪا آهي الڳ الڳ شهرن ۾ ٿي رهي آهي. انهن جا نالا ڏنل آهن هن ۾. ٻار کي بيت ياد ڪري ان جو ويڊيو ٺاهڻو آهي ۽ پنهنجي شهر جي ڪوآرڊينيٽر کي موڪلڻو آهي. ان سان گڏ هي سڀ ڊيٽيلز به وجهڻيون آهن. شھر جي ڪوآرڊينيٽر جو نمبر اور اي ميل I D توهان کي سنڌي سنگت ڊاٽ ڪام تي ملي ويندي. ان ۾ ڪيترا ئي انعام آهن جنهن ۾ اسمارٽ واچز آهن ته ضرور ٻارن کي پارٽيسپيٽ ڪرايو اور پنهنجي سنڌيت طرف هڪ اهو ننڍڙو قدم ضرور وڌائجو. ته ڇا ٻارو توهان پارٽيسپيٽ ڪندؤ؟ مان ته ضرور پارٽيسپيٽ ڪندم. اور مائٽن کي به وينتي آهي ته پنهنجي ٻارن کي ضرور ان ۾ پارٽيسپيٽ ڪرايو. ان ۾ ٽي بيت ڏنل آهن انهن مان ڪائو به هڪ بيت ٻار کي ياد ڪرائڻو آهي. منهنجي ناني، ڇوڪر ننڍڙو اور ٽيون آهي هڪ هئي ٻانهي. اهي ٽي بيت آهن. ڊيٽيلز فلائر ۾ ڏنل آهن ضرور چيڪ ڪجو ڪهڙي ڪهڙي شهر ۾ آهي اور ان تي فون نمبر به ڏنل آهي ان تي ضرور ڪانٽيڪٽ ڪجو ڪنهن به ڪيوريز لاء. جئي جهوليلال.